السلام عليڪم ورحمة الله وبرڪاته پيارا سنڌ واسيو اڄ مان توهان کي سنڌ جي نالي واري شاعر عاشق رسول حضرت حاجي غلام نبي مهيسر جي باري ۾ ڪجهه ڳالهيون ٻڌائيندم. حاجي غلام نبي مهيسر سنڌ ڌرتيء جو اهو ڀلوڙ شاعر آهي، جنهن جي قلم مان مديني جي سڪ مهڪ اچي ٿي. هو مدني مرسل حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جو ديوانو عاشق آهي. سنڌ ڌرتيء جو سدا حيات شاعر، عاشق رسول، فقير الحاج غلام نبي مهيسر، حاجي عبدالخالق جي گهر ۾ 1938 ڳوٺ باغو تيوڻو ۾ جنم ورتو. پاڻ نبي اڪرم، حضور پر نور، آقا نامدار، اڙين جي آڌار، يتيمن جي يار سان بيحد تمام گهڻي محبت ڪندا هئا. اهو ئي سبب آ جو پاڻ ننڍي هوندي پيرين پنڌ ڪري ٻه سال 14 ڏينهن جبلن جا پنڌ ڪري پهريون حج اڪبري ادا ڪيائين. ان کان پوء هڪ حج ۽ ٽي ڀيرا عمري ڪرڻ جي سعادت حاصل ڪيائون. حاجي صاحب جي احترام جو هي مقام هيو جو پاڻ مديني ۾ جتي نه پائيندا هيا. هڪ ڀيري ڪنهن ماڻهو کين پيري اگهاڙي ڏٺو ته کين جوتا وٺي ڏنائون. پاڻ کيس چينس ته ادا مان مديني ۾ جتي نه پائيندو آهيان. الله اوهان کي جزاء خير عطا ڪندو. حاجي صاحب سڄي زندگي نعت شريف پڙهندي ۽ لکندي گذاري. سبحان الله پاڻ پنهنجي زندگيء ۾ به ڏاڍا سادا ۽ سٻاجهڙا هيا، جو جيتري الله پاڪ محبوبن ڪريمن جي صدقي عزت عطا ڪئي هئي، اوتري وڏائي نه ڪندا هئا. مهيسر صاحب سان وقت جا ڪامورا، نواب، وڏيرا دعا وٺڻ واسطي ايندا رهندا هيا. هڪ ڀيري بلوچستان جي ڪجهه امير ماڻهن هڪ پيجارو تي سندس ڳوٺ آيا ۽ پڇا ڪين ته فقير صاحب سان ملڻو آ. پاڻ گهر ۾ موجود نه هيا ۽ ڀر ۾ هڪ زمين هئي، ان ۾ پاڻ چڻن جو ساڳ پٽي رهيا هيا. ڪي ڇوڪرا ويا ۽ کيس وٺي آيا، مگر مهمان مڃڻ لاء تيار نه هئا ته هي فقير حاجي غلام نبي مهيسر آهي. پاڻ کين شعر ٺاهي ٻڌاين ته ڀل مهيسر ميرڙو، مندڙو، ڪندو، گرڙو هجي، ايئن سٺا آهيون، سلامت عشق جو ذرڙو هجي. امڙ الحمدلله تنهنجي ڪرڻي آ تعظيم تنهنجي صدقي مون مٿان ڪئي ستاري آ ڪريم نت ٺاهي منهنجي شاعري ڇا منهنجي آ تعليم درجا ٽي به سنڌي پڙهيل سي به اڳوڻي ٽائيم در کان ڌرتيء جي مٿان ۽ هيٺان عرش عظيم مان محابي هڪ ميم ٿو کائيندو پيئندو وتان. مهمان چيو، سائين اوهان ته واقعي درويش صفت انسان آهيو. حاجي غلام نبي مهيسر جي دعائن ۾ الله تعاليٰ ايترو اثر رکيو هيو. حاجي صاحب پاڻ ته ڪڏهن ڪنهن کي ڪرامت نه ٻڌائي، مگر سندس وصال کان پوء ڪيترا ماڻهو آيا. انهن ٻڌايو ته حاجي صاحب کان جن جن مقصدن لاء اسان دعائون گهرايون سين سي سڀ ڪم آساني سان ٿي ويا. هڪ ماڻهو ميهڙ شهر جو آ مين شاهي بازار ۾ عطر جا ٻڙا وڪڻيندو هيو. ان کي پٽ جو اولاد ڪونه هيو. ان حاجي صاحب کي چيو ته سائين! دعا ڪر ته جهولي سائي ٿئي. جنهن تي کيس چين، بابا مان گنهگار ماڻهو آهيان. سنڌ جي اولياء ڪرامن وٽ دعائون گهر، الله سڻائي ڪندئي. کيس چين، حاجي صاحب گهڻيون دعائون ڪيون اٿم، پر اڃا مهرباني نه ٿي ٿئي. گهڻيون منٿون ڪرڻ تي کيس چيائون، ابا الله پٽ ڏيندئي، نالو محمد رکجانس ۽ ڪا نشاني هجيس ته سمجهجانء هي منهنجي دعا اٿئي. ان کي پٽ ڄائو ته جيئن حاجي صاحب کي هڪ هٿ ۾ هڪ آڱر وڌيڪ هئي، اهڙي طرح ان ڇوڪري کي ٻنهي هٿن ۾ هڪ هڪ آڱر وڌيڪ آهي، جو اڄ تائين ميهڙ شهر ۾ موجود آ. پاڻ فقيري طبيعت رکندڙ درويش صفت انسان هيا. پاڻ هروڀرو ڪنهن سان ناراض نه ٿيندا هيا، مگر دنيا وارا کيس سڃاڻي نه سگهيا. سندس ڪلام هند سنڌ ۾ بيحد مقبول آهن. اها هر محفل، نعت يا خطاب دوران نعت خوان يا علماء ڪرام سندس ڪلام کي پڙهندا رهن ٿا. سندس شاعريء جو اهو ڪمال هيو جو ويٺي ويٺي شعر ٺاهي ويندا هيا. سندن شاعري کي سنڌ جي سريلي راڳين ڳايو آهي ۽ ڳائيندا رهن ٿا. سندس شاعري ۾ خيال جو پرواز تمام مٿ ڀرو ملي ٿو. سندس ڇپيل شاعريء ۾ ثناء سرور ڪائنات جا 44 ڀاڱا، جيڪي 1968 کان 1984 تائين ڇپيا. ان کان بعد سندس ڪتاب عقيدت جا گل، حق مدينه، منجهه خدا جا گنج ۽ سونهن ۽ سارا، محفل ميلاد، ثناء مصطفيٰ شامل آهن ۽ ڪجهه اڻ ڇپيل مواد پڻ موجود آهي. پاڻ هڪ اندازي مطابق 500 آڊيو ڪيسٽون پنهنجي ساٿين حاجي جان محمد، حاجي ليمو فقير، حاجي عبدالحق، عبدالمجيد مڱڻهار، احمد علي جتوئي ۽ ٻين سان گڏ رڪارڊنگ ڪرائي. شهر سنڌيء ۾ ٺاهيون گاريون، پشتو پاڻ نه ڄاڻون، پشتو پاڻ نه ڄاڻون، پشتو پاڻ نه ڄاڻون. اردو پنجابي ٺاهي ڏيو گهر، اردو پنجابي ٺاهي ڏيو گل، دستو پاڻ نه ڄاڻون، دستو پاڻ نه ڄاڻون، دستو پاڻ نه ڄاڻون. حاجي غلام نبي مهيسر کي اولاد ۾ هڪ پٽ ۽ ٻه نياڻيون آهن. سندس پٽ جو چوڻ آهي ته بابا جڏهن بيمار ٿي پيا ته ڊاڪٽرن کيس صلاح ڏني ته اوهان بدپرهيز نه ڪيو ۽ دوائون ٽائيم تي کائو. بدپرهيز ڪرڻ تي مون چيو بابا سائين ڊاڪٽر منع ڪئي آ ۽ چيائون اٿن ته فالج جو حملو به ٿي سگهي ٿو. پاڻ چين پٽ دستاويز کڻي آ ته توکي لکي ڏيان مان مري ويندس. مرڻ حق آ مگر منهنجو چهرو قيامت تائين تبديل نه ٿيندو. مون کي پنهنجي سڄڻ ۾ پڪ آ. جڏهن وصال ڪين ته هڪ نيڪ انسان خواب ڏٺو ته مسجد نبوي ۾ هڪ جنازو آيو ۽ ان اعلان ٿيو ته عاشق رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم حاجي غلام نبي مهيسر جو جنازو آ نماز پڙهي وڃي. سبحان الله سندس نماز جنازه ۾ تمام وڏي عوام الناس شرڪت ڪئي. ايتري قدر جو ڳوٺ گاهي مهيسر ۾ ايتري جاء نه هئي ۽ سندس جنازو ميهڙ تائين سندس دوست مائٽ کڻي آيا ۽ ميهڙ جي قديمي عيدگاهه ۾ سائين مفتي ڪريم بخش سندس وصيت مطابق جنازي جي نماز پڙهائي سندس جنازي پڙهڻ کان پوء تدفين تائين حاجي جان محمد، حاجي عبدالحق نعتون پڙهندا رهيا. سبحان الله پاڻ اڻٽيهين شعبان العظيم ڇويهين نومبر سال 2000 ۾ وصال فرمائي پنهنجي حقيقي مالڪ سان وڃي مليا. ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ويٺو سنڀريو ماڳي سر ويٺو سنڀريو ماڳي سر گنهگار آگي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ويٺو سنڀريو ماڳي سر ويٺو سنڀريو ماڳي سر گنهگار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي. ويٺو سنڀريو مهيسر ويٺو سنڀريو مهيسر گنهگار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي ادا سائين اسان جو ٻيڙو تيار واڳي. سندس آخري آرامگاهه ڳوٺ گائي مهيسر لڳ سندس اباڻي قبرستان ۾ آهي. اڄ به سندس مزار تي اچڻ وارا سوين ماڻهو کيس قل شريف پڙهي بخشي وڃن ٿا. الله سائين سندس جنت فردوس ۾ درجات بلند ڪري. حاجي غلام نبي مهيسر خوبصورت شعر لکيو آ. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. جهنم کان بچڻ لاء هي طريقو لاجواب آهي. هميشه يار جي تعريف ڪر حاجي غلام نبي. هميشه يار جي تعريف ڪر حاجي غلام نبي. اهو راضي ته مان راضي. خدا جو هي خطاب آهي. مسلمانو محمد جي ثنا ڳائڻ ثواب آهي. منهنجي محبوب جي تعريف لکي ڳائيندا. منهنجي محبوب جي تعريف لکي ڳائيندا. هڪڙا ويندا جي مري جلد وري ٻيا ايندا. انشاء الله اميد آ ته اي غلام نبي. انشاء الله اميد آ ته اي غلام نبي منهنجا ماء پيء منهنجا ٻچڙا به نفع پائيندا منهنجي محبوب جي تعريف لکي ڳائيندا پنهنجي دعائن ۾ ياد رکندا شاهنواز علي ڀينء قادري سنڌ ڊجيٽل اسٽوڊيو جي پوري ٽيم رڪارڊس جاويد ڀينء مورائي سبسڪرائب ڪندا اسان جي يوٽيوب چينل جاويد ڀيم مورائي کي جنهن ۾ اوهان کي ملندا سنڌ جي مشهور نعت خوانن جا نوان نعت، نوان البم ۽ سنڌ جي مشهور علماء ڪرام جا بيانات اوهان ٻڌي سگهو ٿا اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪندا.